ها استاد ڳجهارت چئي ٿي. هائو سائين. اڇو پتو نيري ول، اکين ڏٺو ڪنهن نه وتو، ڳول ڳول ته خبر پئي. واھ سائين واھ. اڇو پتو نيري ول. نيري ول. اکين ڏٺو ڪنهن نه ورتو. ڪنهن نه وتو، ڳول ڳول ته خبر پئي. واھ سائين واھ اڇو پتو اڇو پتو اهو ڇا آهي نيري ول آ. نيري ول آ. متان اهو ٽوهه ته ڪونه ٿو چوين ڪڙو آ ٽوهه. بچي. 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 وڃ ڀڻا جا پٽ اڇو پتو نيري ول اکين ڏٺو ڪنهن نه ورتو. ڪنهن نه وتو. متان اهو اڇو پنهنجو کفن جي ڳالهه ته ڪونه پيو ڪرين. بچي. سوڙ. بچي. جوراب گنجي ٿيو. بچي ڳول ڳول ته خبر پئي. اڇو پتو متان اهو اڇو هڪڙو رنگ جو مثال هڪڙو ڪتو آ اهو پئسن تان ڪونه ٿو کپي ڪتي جي ته ڳالهه ڪونهي. بچي. اڃا بچي. بچي بچي. واه سائين واه اڇو پتو نيري ول آ. نيري ول اکين ڏٺو ڪنهن نه وتو. نيري ول سائين ڇانهه جي ول گدري جي ول چڀڙ جي ول سائين توري جي ول ها. بچي بچي. اڃا بچي. اڃا بچي. وڃ ڀڻا ڪدو جي ول سائين. اڃا بچي. نيري ول آ معنيٰ هي هڪڙي ول آ نيري. ڳجهارت چئي ٿي اڇو پتو نيري ول اکين ڏٺو ڪنهن نه وتو. اکين ڏٺو ڪين وتو. متان اها زهر جي پڙي جي ڳالهه پيو ڪرين. بچي. اها به سائين اڇي پڙي هوندي آ، ڪير وٺندو زهر. ڀلي پر بچي. وٺڻ وارا به وٺن ٿا، جيڪي سر مان بيزار آهن اهي به وٺن ٿا. بچي بچي، ڳول ڳول ته خبر پئي. واه سائين واه، واه جي ڳجهارت ڏئي ڇڏي. ٻيو اڇو پتو آ، معنيٰ اڇو اٽو ته ڪونهي اڇو. اڃا بچي. سوجي. بچي. کائڻ پيئڻ جي شيء آ يا؟ نه نه کائڻ پيئڻ جي شيء ڪٿان آئي. اڇا کائڻ پيئڻ اسان وري کائڻ پيئڻ جا شوقين آهيون ان پاسي گهڻو کائڻ پيئڻ جي ڪٿي آ شيء. متان اڇو اهو پنهنجو ڇا ٿو چوين گلاس اسٽيل جو اڇو بچي ڪائي وارو گلاس بچي بابا بچي اڃا بچي اڃا بچي ڳور ڳور اڇو ڪوٽ ته ڪونهي سائين ڪوٽ اڇو بچي سائين ڍيري اڇو بچي ڌاڳو بچي متان لڳڙ بچي بچي اڃا بچي اڃا بچي ڳول ڳول ته خبر پئي. واه سائين واه واه جي سوکڙي ڏئي سڄي اڇو پيتو نيري ول. نيري ول اکين ڏٺو ڪنهن نه وتو. واه سائين واه اکين ڏٺو ڪنهن نه وتو متان آيو اڇو جهاز پيو چوين ڏسڻ تان ماڻهو ڪير وٺندو غريب جي ته جاء نه نه ڳول ڳول ته خبر پئي ڪار اڇو ڪار. بچي بابا بچي. بس ڀلا. بچي. وڃ ڀڻا جا پٽ اڃا به بچي اڇو پتو ها سائين گجار ته واقعي تو هڻ کڻ ڏئي ڇڏي آ اڇو پتو آ نيري ول آ. نيري ول آ اکيون ڏسن پيون وٺي ڪير به نٿو. اکيون ڏسن پيون ها وٺي ڪير به نٿو. سڀ ڪنهن جون اکيون ڏسن پيون وٺي ڪير به نٿو. واهه جي سوکڙي آ گڏهه ته ڪونهي. بچي. متان ٻڪري آ. بچي. گهيٽو آ گهيٽو. بچي بچي. متان اٺ ته ڪونهي اٺ اڇو. ڳول ڳول ته خبر پئي. اڇو پتو آ. متان ڪارڙو تتر جا اڇڙو تتر ته ڪونهي. بچي استاد ان کي به سڀني ۾ ڏٺو ۽ اهو وٺي ڪونه ايندو ته ڪٿان وٺي ڏيندو. اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. واه سائين واه اڇو پتو آ نيري ول آ. نيري ول سائين آ هي ڪهڙي متان نيرا ڪپڙا ٿو چوين. بچي. آسمان ٿو چوين ڪو چنڊ اتي رک ها آسمان آسمان واه سائين واه واه جي سکڙي تئين جي سونا تي گجارا کي سڌو ڪيو ته خبر پئي گجارا سڌي ٿيندي اڇو پتو اڇا the تارا اڇا تارا نيرو the آسمان نيرو سائين آسمان واه سڀ کو ڏسي پيو پر وٺي ته سلام ڪيان واه سائين واه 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 واقعي ڪير سائين نٿو وٺي ڏسي سڀ ڪو پيو. ڏسي سڀ ڪو پيو آسمان کي تارا سڀ ڪو ٿو ڏسي. سڀ ڪو ڏسي پيو. پر ڪير وٺي نٿو سگهي. وٺي نٿو سگهي. اڇو سائين اڇا تارا. اڇا تارا نيري ول نيرو آسمان. آسمان نيرو آ. واه سائين واه آسمان سائين واقعي نيرو آ تمام زبردست سکڙي جن پيارا دوستو هي ويڊيو توهان کي سٺي لڳي ته هن ويڊيو کي لائڪ ڪمينٽ اڳتي شيئر لازمي ڪندا. ۽ هي اسان جو چينل حاڪم پاڪستاني کي لازمي سسڪرائب ڪندا ان ۾ تمام سٺا سٺا ڳجهارت ۽ ڏور بيت ۽ بادشاهن جون ڪهاڻيون توهان کي اسان جي چينل تي ملنديون حاڪم پاڪستاني کي.